مولد نبينا محمد صلى الله عليه وسلم بوجه ما يرى أحسن منه ولا أحلى بنور كالشمس. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر. مرحبا يا نور عيني مرحبا مرحبا جدي حسيني مرحبا مرحبا أهلا وسهلا مرحبا مرحبا يا خير داعي مرحبا يا ولي الحسنات يا رفيع الدرجات صلى الله نعمة صلوات من دتل കാത്തുകിടപ്പാണ് അവിലഴകളി അത്ഭുത താരക പ്രഭാവേ ഒലിവാള ഹബീബ് പൂവേ ആശിഖ് പാടിയ ആശാഹാദിയ ദേശമില നിശയ കഴുകിട കരളിൽ കുളിരിയന്റെ ഇലാലും പോലൊളി ഇലാവിലഴകളി പലഹാരം മിഠായി പലതരം എന്നുള്ള സ്നേഹിതർക്ക്